السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فأتیا فرعون فقولا إنا رسول رب العالمين أن أرسل معنا بني إسرائيل۔ قال ألم نربك فينا وليدا ولبثت فينا من عمرك سنين وفعلت فعلتك التي فعلت وأنت من الكافرين۔ قال فعلتها إذا وأنا من الضالين۔ ففررت منكم لما خفتكم فوهب لي ربي حكما وجعلني من المرسلين۔ وتلك نعمة تمنها علي أن عبدت بني إسرائيل۔ سبحان اللہ۔ جی منی راج و قوم، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ فرمان کو من گو شما گونون و اشکنگا اون و گندگا اون۔ نو بروت فرعونی گورا و تچکا تچک اودا شتت، اے ٹک و حقیقتیں خبرا آئی دیما شری بیان بکنت۔ فقولا، فرعون بگوشت، إنا رسول رب العالمين۔ او فرعون، ما دوئیں برات تئی گورا اللہ ءِ قاصد ایں۔ مارا اللہ ءِ کلوہ و پیغام گون پہ تو۔ آ کلوہ و پیغام کہ مارا گون ءَ، آیا ما ترا گوشان کنیں، بلے دگہ یک کارے ہم ما ترا پرمائیں۔ پہ دگہ مقصدے ہم ما آہتگیں کہ آ دومی مقصد اش انت کہ أن أرسل معنا بني إسرائيل، مئے ہمراہی ءَ بنی اسرائیل ءَ یلہ دے، بلے گوں ما ہمراہ بی۔ و بنی اسرائیل حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ نسل و اولاد ات۔ وقتی کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام اللہ ءِ امرا چہ کجا چہ پیم چہ پیم آہت و مصر ءِ مالک و واہند و بادشاہ بوت، پدا آئی وتی خاندان تمام آورت مصر ءَ۔ ادا وشیں وژنودیں زندگی اش گوازینت، بلے وقت و زمانگ ءَ سرش پہ کفر و شرک ءَ درات۔ اللہ فرعون آیانی سرا بلاہ کو۔ فرعون کہ آیانی سرا مصیبت بو، فرعونیاں پدا ایشان کرت وتی غلام۔ خاندان فرعون ہر فردی ارا اے حق حاصل ات کہ ہرچ بنی اسرائیلی ارا وتی غلام بزان۔ غلام و مولد، ہر کارے کہ چاہیں گپت کن کنت، کس آئی دیما مان نہ تر۔ یعنی ہرچ بنی اسرائیلی، ہرچ قبطی غلام ات۔ ایشان یلہ کن۔ فرعون ٹیلگ درخت، اے چی گپاں، اے کئیں، چونیں نے؟ فرعون لگت گوں وتی نیکینانی حساب ءَ کہ گوں حضرت موسی علیہ السلام ءَ کرت اتنت۔ حضرت موسی علیہ السلام ءَ را اے فرمان کنگ بوت ات، فقولا إنا رسول رب العالمين، بگوشے کہ ما رب العالمین ءِ رسول و قاصد ایں۔ نوں فرعون لگت گوں وتی نیکینانی حساب ءَ کہ ألم نربك فينا وليدا، تو شیرمچیں طفلے اتے، ترا ما نہ رودینت، وتی کٹ ءَ نہ رودینت ترا۔ و ما نکتہ ہم دا عرض کناں کہ چہ ہما اول روچاں قدرتی فرعون ءَ حضرت موسی علیہ السلام ءِ تب نہ بو، چون گوں شیرمچی ءَ کہ دیست ئے گوشی اے منی دشمن اے۔ لیکن اللہ اے فیصلہ کنگی ات کہ فرعون تو گوشے ہست و نیست من اوں، بلے بچار کہ من چے کناں کہ وتی دوستا و تئی دشمنا و تئی تباہی بنیادا من تئی کٹ ءِ تہا رودیناں۔ ہما خوراکاں کہ تو ورے، ہما خوراکاں من اشرا دی۔ من ہنچیں حالتی کاراں کہ ہمے تئی دشمن تئی پشتا زور جن۔ خیر، ألم نربك فينا وليدا ولبثت فينا من عمرك سنين، من عمرك سنين۔ تئی عمر و زندگی ءِ مزنیں بہر و فرصتے ہم مئے کرا و مئے تہا گوست۔ و آ گپ کہ من عرض کنگی ات، اش ات کہ ہما کسانی ءَ کہ وقتی فرعون ءَ نفرت، یک روچے گوشی امتحانی کنیں۔ یک تشتے پرش کو چہ اشکر، ہمے اشکر سہر سہریں اشکر کہ روک، و یک تشتے پرش کو چہ لال یاقوت کہ ہم تپناکیں چیز۔ دوئیں ایرش کرتاں حضرت موسیٰ علیہ السلام ءِ دیما کہ باریں کجام چیز ءَ گچین۔ حضرت موسیٰ علیہ السلام ءَ دست بو پہ مروارداں، حضرت جبریل علیہ السلام ءَ تیلانک دا پہ اشکراں کہ خطرناک انت۔ تہ اے گندگ بہ بی کہ تو نزانے اشکر و مروارد ءِ فرق ءَ، تو ہمے گندے کہ کجام گیشتر تپناک انت، ما ہمارا زوراں۔ انچو کہ اشکرے زرت، دست و دپے کو، دست و ہما اشکر دپے کنگا، زبانی ہم سوخت و چہ ہمودا لکنتی آئی سرا۔ گڑا فرمانے کو کہ ما اللہ قاصد تئی گورا۔ نوں نیکینانی حساب ءِ تہا گوشتے، ولبثت فینا من عمرک سنین۔